سلامن تعنان نعهم يخون كبراتن كبرانن تغاتلتي مدبات يري مخسب كم تلمود نعهم يبك عزبلنا يو مدب حزنا دبخلنا كمالنا نعملو تحستو يبلكم سناي مكتتال إيري مخسب انترتينمنت فقرات سنة ويان سعر فتسومن راندا مسكون زرأي قلا ود فراداين اتفقروم نعمقن ناب حدار قطو يمرح كمزلون بازي أبسلي نعزبو زلنا مسكاري زيد ليو كوينو ترخيبو زلوم ازوم كلتا سب فغري كابز جمرو درو لعلي حد عمد أحليفوم كمزلويو زقلت زلوم قال قالات الله أبيوتنا وصاني ترى متسسارن سلزلوو كم قالات تراي زين ريوم ودسب أبز عالمن كلو أزيو بزح حلمن بهاقنا اللوو نخلو هيوتن النبابرون أبن حدو زلوو سلامن سنيتن وسنتي زمسلو قالاتن حساباتن كا موالوم نخستماغورن نخلو منقدوم بزي ترباتن مرباشن نخخدون يحقزوم تسفا زبالقال أبهيوتنا زلوو ترقم كلاتنا نفلتوينام بزي تسفا نحانت خاليتون كنتن حين خلن تعقستون كومو نتسفا كنريان كلنا تاغستي كم كاندي مسارحتنا نتكاملام كاب كل قالات تسبلل زبلت ازيا مكرتي نسا انت نجيسا خا فريات عم كسمع خلخا ترايكوا امنا باتبل حانت قالجن الله فغريم أب بركينا فاسو عمتاوي أبز انقد وددر صوتيجي سعر فتسوم سعر أبتبل فيلم بزر أيو تببا واساسا أب سلسة مدب كاتاغوري استحاتي سعر دحري بسالاتي زي حلل دقا فزبو كم استعوة زفلاتيوم صوتيجي أب بركينا فاسو زعدل شلمات كوينو نتي لعل 5 عمت أغطيرو زركب أب أفريقا بعبيتون قد منون تتكاس الزخونة بيسفاكو زبهال تكال كتك تزبيز زقبرلو وددريوم إذا تكال زي لو معمد نشاو عقزيو شلمات عديلو يركب أبزي نايلو معمد وددر إيرترا كلتغاز ساني غرا نمر عدو فغري سمياوي سعره فرد مريض تيراب زبلا شوعات فيلمتات نافت وددر بمغراب تساتف النتا الرقاقيصام سعره فتسوم دما كاب فيلم سعره دحري محصايو أب سلسة مدب بدمس هزبي تعويتم سعره بشعن شعاتة 294 أبس مرايو توليد عبيوم نايكالاي درجة تمرتو دحر مكتالكا هاقراو قبقو نمفتسام أبال 26 زوريا خوينو ناب ساوا وردم بدحريو نتبس لزمتسا ناب كولج ماي نفحي تتسنبرا سعره مسمويا سنة باب كابتس آنوتيو تلافينوم كم وطيتو خا كاب قزي ناب قزي عبيت نار آيه فلما أب كلتاشن 10 تغلتن بدرف جمرة كابو غطيلخا مسبع على تمسكن ياريدن كالو سنتبويانن سرحم سعره مجمرتا استواسا الله فيلم بزر السناي عند برهان استدرست فيلم فغرلو مقنا اتبل كوينا بقو بزجمرو مويا كساب حجي عبلع الإسراء زتفل عليا فيلمتاد كم استواسا ايو زقلت أبتا بدبساي ولو استدرسد أب تلفزيون إيرترا كترت صنحد تغاتاليت فيلم ماج اللون كيلاتو كمزن صبارقة يقلت اتا حجي أبسوتوغي تعويت الله زلو حصار فيلم سعره أب حق أنيا زانتا استمركوست فيلم كوينا بيوهانس أبرها استدرستن زتاليتن يا حمرت زانتا أخا نتي كابشحن شعاتميتن 98 كساب كلتشح أمونغو إيرتران إيطوبيان زنبرا كينات مركوز زقبرا مخانو تفليت اللوم صوتيجي أوارد كابز جمر نزحلفو 6 عامتات كشلم صنحة كوينو بركت زبالو شلماتات زعدلة تكاليوم مسرح معدال شلمات أفستفلالية عودتات فيلم 4 كلتن تواساتي حسي مصنحو يفلت
እቲ ዓብ ፍላስፋ ሰቅራጦስ ካብ ዘለና ክብደትን ቃንዛን ህይወት ተገላግለና ሓንቲ ቃል ኣላ ንሳ ኸኣ ፍቕሪያ ክብል ንትርጉማ ከነጽር ክኢሉ ነይሩ ብዙሓት ተመራመርቲ ንህይወት ከም ዕምባባ ርዮም ፍቕሪ ነታ ብዙሕ ላዕልን ታሕትን ሓጎስን መከራን ብርሃንን ጸላምን ዝፈራርቓ ህይወት መዓራያ ይብሉ ህይወት ዕምባባ ፍቕሪ ኸኣ መዓር ህይወት ማለት እዩ ፍቕሪ ብዙሕ እዩ ፍቕሪ ሃገር ፍቕሪ ወላዲ ፍቕሪ ኣሕዋት ፍቕሪ ስራሕ ፍቕሪ ኣንጻራዊ ጾታ ብሓጺሩ ፍቕሪ ማለት ሰንሰለት ናይቲ ኩሉ ኣብ ህይወትና ምሳና ወሳኒ ምትእስሳር ዘለዎ ነገራት ማለት እዩ ብመሰረቱ ወዲ ሰብ ማለት እውን ፍቕሪ ማለት እዩ ስለዚ ፍቕሪ ክሳብ ክንድዚ ዕብየትን ትርጉምን እውን እዩ ዘለዋ ፍቕሪ ብፍላይ ኣብ ንእስነት ግዜ ጽቡቕ ሕልምን ባህግን ተሰንያያ ትጓዓዝ ናይዚ ኩሉ ኣብ ላዕሊ ዝጠቐስናዮ መግለፂ ፍቕሪ ኣብነት ዝኾኑና ኸኣ እዞም ክልተ ድሙቓት መጻምድ እዮም ሰዓረን ራንዳን ኣብ ጉዕዞ ፍቕሪ ራሕቂ ዋጋ ከም ዘይብሉ ህያው ምስክር ኮይኖም ዘለዉ ፍቑራት እዮም ኣብዚ ዘለናዮ እዋን እሞ ኸኣ ጥልመት ነጊስሉ ዘሎ እዋን ከምዚኦም ዝኣመሰሉ ፍቑራት ክትርኢ ኣዝዩ ኣገራሚ እዩ ነቲ ዝህሉ ምሳና ዝነብርን ዘሎን እውን ነፍቅር ኢና ብኣቶም ባህ ይብለና ነዚ ዓይነት ፍቕሪ ግሪኻውያን ፊልያ ኢሎም ይጽውዕዎ እዚ ናይቲ እንስእኖ ኣካል ረባጽ ባህሪ ኣይኮነን እዚ ፈልፋሊ ዛራይ ሓጎስና እዩ ኣረ ንባዕሉ እውን ሓጎስ እዩ ጥብቕ ዝበለ ኣካላዊ ምርኻብን መስተጋብርን ፍቑራት ፍቕሪ ምትሕልላይን ተወፋይነትን መጻምድን ኣዕሩኽን ኣብዝዩ ዝምደብ ፊልያን ፈልፋሊ ሓጎስን መጓዓዝትየን ኣደ ንወዳ ዝህልዋ ፍቕሪ ኣብ መንጎ ሰብ ሓዳር ዝህሉ ምፍታውን ኩሎም ዓይነታት ፊልያ እዮም እዚ ንገዛ ባታ ኻይልካ እትገብሮ ስምዒት ኣይኮነን ኣብ ፊልያ ባታ እትኻልእ ካብ ባታኻ ይቐድም ኩኔታ ኣደነት ብዕግበትን ሓጎስን ውላድ ምዕጋብ እዩ ኣብ ፊልያዊ ሓዳር እቲ ሰብኣይ ንሰበይቱ እታ ሰበይቲ ንሰብኣያዮም ዝነብሩ ናተይ ናይ ውልቀይ ዝብልዎ ነገር ኣይህልዎምን እቲ ኣካላዊ ርክቡን እቲ ሓደ ነቲ ሓደ ንኽዕግብ ኢሎም እዮም ዝገብርዎ መሃብን ሓጎስ ምፍጣርን እቲ ቀጻሊ ደረኽ ስምዒት እዩ ብምሃብ ብምውፋይ ብምሕላይ መመሊሱ ዝውሕዝ ጃሕጃሕታ ሓጎስ መለለይ ፊልያዊ ፍቕሪ እዩ ውርጪ ምጭምዳድ ቆርበትን እርጋንን ኣየጥፍኦን ክሳብ ህላዊ ኸኣ ይህሉም ፍቕሪ ሰዓረን እታ ኣብ ሓፂር እዋን ርኡይ ህብብነት ዘጥረየት ራንዳ ምስጉንን ድማ እዚ ዝመስል ትርጉም ፍቕሪ ስለ ዝሓዘዩ ክሳብ ሕጂ ጸኒዑ ዝርከብ ዘሎ ኣብ መጻኢ ድማ ቃል ኪዳን ኣሲሮም ፍረ ብርኮም ሓቒፎም ጎን ጎን ሓዳሮም ኣብ ስርሖም ከኣ ብሉጻት ክኾኑ ሰናይ ትምኒትና እዩ እምበኣርከ ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት ኤሪ መኽሰብ ሎም ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹም ወይ ነይሩ በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ እንምለሰኩም ጸጽብቑ ንምንየልኩም ክቡራት ተኸታተልትና ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደብና ዕዙዝ ስለ ዝኾነ ርኢቶ መእረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ ከምኡውን ብወገንና ቀርብ ኣለዎ ትብልዎ መደባት ጆባ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና ዘለና ኣብዛ መደብኩም ድማ ክቐርብ ኣለዎ እትብልዎ ስነጥበባዊ ኣብ ኮመንት ክትጽሕፉልና ኢና ንላቦ ኩልቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓቱ መታን ክበጽሓኩም ከኣ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼርን ምባል እጃምኩም እሞ ኣይትረስዑ እናበልና ደጊምና ብምክትታልኩም ኣዚና ኢና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ ማርን ኣዘናግዓን ትሕዝቶታት ክሳብ እንራኸብ ሰላም ጥዕናን ረህዋን ንኹልና ሰሰና እዩ ኤሪ መኽሰብ ኢንተርቴይንመንት